बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वलक़द ख़लक़नल इंसान वनअलमु मा तुवस्विसु बिही नफ्सुहु वनहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। इज़ यतलक़्क़ल मुतलक़्क़ियानि अनिल यमीनि वअनिश शिमालि क़ईद। मा यल्फ़िज़ु मिन क़ौलिन इल्ला लदयहि रक़ीबुन अतीद। वजाअत सकरातुल मौत बिलहक़्क़ ज़ालिक मा कुन्त मिन्हु तहीद। वनुफ़िख़ फ़िस्सूरि ज़ालिक यौमुल वईद। वजाअत कुल्लु नफ़्सिन मअहा साइक़ुन वशहीद। लक़द कुन्त फ़ी ग़फ़लतिन मिन हाज़ा फ़कशफ़ना अन्क ग़िताअक फ़बصरुक اليوم حديد। وقال قرينه هذا ما لدي عتيد। ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب। الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد۔ قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد۔ قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد۔ ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد۔ يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد۔ وأزلفت الجنة للمتقين غير بعيد۔ هذا ما توعدون لكل أواب حفيظ۔ من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ادخلوها بسلام ذلك يوم الخلود لهم ما يشاءون فيها ولدينا مزيد۔ وكم أهلكنا قبلهم من قرن هم أشد منهم بطشا فنفقدوا في البلاد هل من محيص۔ إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد۔ ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام وما مسنا من لغوب فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب ومن الليل فسبحه وأدبار السجود واستمع يوم ينادي المناد من مكان قريب يوم يسمعون الصيحة بالحق ذلك يوم الخروج۔ إنا نحن نحيي ونميت وإلينا المصير۔ يوم تشقق الأرض عنهم سراعا ذلك حشر علينا يسير۔ نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار فذكر بالقرآن من يخاف وعيد۔ صدق الله العظيم۔ आपसे गुजारिश है कृपया हमारे चैनल को सब्सक्राइब करें, बेल को दबाना न भूलें और लाइक करें।